ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته وزير خارجه مخدوم شاهه محمود حسين قريشي ۽ فرزند مخدوم زين حسين قريشي جي مڪمل ڪرونا کان صحتيابي لاء اڄ اقليتي M N A Lal Malhi جي ڀاء چوٿراج مالهي ۽ ليکراج مالهي طرفان اڄ خصوصي دعا ۽ خيرات جو پروگرام رکيو ويو. رپورٽ سيد عبدالرحمان شاهه جي مطابق جنهن ۾ اقليتي برادري ۽ غوثيه جماعت جي مريدن وڏي انگ ۾ شرڪت ڪئي ۽ دعا ۽ خيرات واري پروگرام ۾ سردار شير خان سميجو، حاجي اصغر پلي، حاجي حسين مڱريو، خليفو حاجي سليمان راهمون، خليفو عبدالڪريم راهمون، خليفو عبدالسبحان راهمون، ايڊووڪيٽ ذوالفقار علي گجو، رئيس عبدالستار کوسو، قمرالدين راهمون، ولي محمد راهمون، بادل راهمون، ممتاز راهمون، جيئندو سانجهيرا ۽ ٻين پڻ شرڪت ڪئي. ۾ جيڪو جيتڻ وارو اهي، مها ردر اهي، ترهائي مام شرڻاگت مٿن سڄا ڀيڙا ٿي ڪري آپ ري شرڻ ۾ پرارٿنا ڪراندا ته جو به اسان تي سنڪٽ آيو اهي، جو هي بيماري آئي اهي، اي بيماري ۾ اسان جي رڪشا ڪر اهي. ترهائي مام شرڻاگتم جنم مرتيو جرا روڳي، ڪو اهڙو جنم رو گرهه خراب هئي، ڪو اهڙو اڪال شيء آئي هئي، اهي مرتيو ني ٽالي ڪري. اسان جي رڪشا ڪرائي. اوم هتم ايڪ مها ردر تراهي مام شرڻاگتم جنم مرتيو جرا روڳي پيڙتم ڪرمن ۽ مها شڪتي وٽ پرارٿنا ڪرو. هي ماتا هي جيڪو اهڙي وبا آئي هي اي سان رڪشا ٿئي. هري اوم جينتي منگلا ڪالي ڀدرڪالي ڪوالي درگا ڪن شوا.